ايش كارثه انا ختم هرو كارثه 20 غنتا انا ما تي كافي ايشو هني انا كارثه اصل ناس بريت هي سو اتراز غت هني ايش تنن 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 تن اصل ما جا انا كونديشنر سبريت هوك بن يعني كيش اتراز تن ايش غير انا كونديشنر سبريت هاتري تو پروانو شواتن نقصان نقصان وتين تقريبا تو ما اني لا غاده تو بچت من درمیان رو ایک ما بیت ہی سوے جو بات سے پریت ہونی وارنا اتا کو تو بچت نہ وے نے لیل ہنی بڑی محنت تھی نہ بڑی محنت تھی سے یہاں پہ سارے لوگ محنتی ہیں او بالکل بالکل اسی سے تو انکم جنریشن ہو ان کی انکم انہی سے ہے تو خاصی محنت کر کے انکم جنریٹ کرتے ہیں بالکل كيراي زكريتاني تو یہ تو محنت تم دوبارہ اب سر سنے دوبارہ پیاز تھا پیاز نومبر 3 سے بھی نہیں کے جی میں نے اس کرو تھے پیاز تھون بس ان ہون تھے اے رے او اس ہون تھم تے اس ہو سی سی ماں کا سے پیاز ہے اس سے بہت فائدہ ہے اپسانا تو نینو جو مت زیادہ زیادہ 10,000 کون دوبارہ وے بھی ہے تو मैडम अनु को गार्लिक गाजर मूली वगैरह के भी हैं आप लोगों के पास अभी अभी होंगे ना चिकन दाल चीज़ अनेसरो